To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share. اطلاعات توں سرائیکی اچ مقامی خبراں سݨو۔ مائیک چھوٹا ہووے ڳیا، اچھا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو عبرتناک توں سرائیکی مقامی خبراں سݨو۔ چپریل 2005 اچ بݨݨ والے لوتے میزائل دا تجربہ اڄ کھولے کوٹ دے علاقے اچ کھنڈر پور اچ رات 6 وڄ تے 45 منٹ کیتا ویسی۔ ایں میزائل دی لمبائی 6 انچ 4 سوتر ہے۔ ایندا ہدف ہاں تے بھا لا ݙیوݨا، مٹھی اچ گھٹیج ونڄݨا تے اکھیں چوں پاݨی آوݨ دا امکان رہندے۔ اور ایندے پھٹݨ دے فوراً بعد پرے پرے تئیں ٻُچ ٻُچ دیاں آوازاں محسوس تھیندین۔ ایں ساخت دے ٻہوں سارے لوتے میزائل چھوہریں دی فائر لائن دے حوالے کیتے ویسن۔ حکومت نے محکمہ چیک پوسٹ کوں سخت ہدایت کیتی ہے کہ چھوہریں تے ڈبل سواری کرݨ تے غیر معینہ مدت تک پابندی لاتی ونڄے، تاکہ انہیں کوں جلسے تے تریل چاوݨ واسطے تیار کیتا ونڄ سڳیجے۔ ایں حکم دی خلاف ورزی کرݨ تے دفعہ 98 دے تحت پنجاں منٹ مکوڑے دی کھٹ تے ٻدھا ویسی یا 125 روپیہ جرمانہ لایا ویسی۔ کرکٹ۔ چھمک چھلو ہجرا ٹیم تے توا ملو ہجرا ٹیم دے درمیان وݙی نہر دے اتوں کوند رساخ دے مقابلے میچ کھیݙا ڳیا۔ ہک مہمان ہجرے نے اپݨی زوردار ڈھونگلی لݙیندے ہوئے میچ دا افتتاح کیتا۔ اوں نے اے آکھیا کہ اساں اپݨی پراݨی روایت کوں برقرار رکھدے ہوئے اچی کھری والی جتی نال کھیݙ کھیݙدے رہ ویسوں۔ اوں نے اے وی خوشخبری سݨائی ہے کہ ہار جیتݨ والی ٹیم کوں میک اپ دے سامان دا بھریا کھوترا ݙتا ویسی، رنگین شام چڑھیا مولھا وی ݙتا ویسی۔ چھمک چھلو ہجرا ٹیم بہترین کھیݙ کھیݙدے ہوئے توا ملو ہجرا ٹیم کوں 15 چمے تے 9 ڳلکڑے توں ہرا تے شائقین نے جیتݨ والی ٹیم کوں 13 والی پل تئیں الوداع کیتا۔ اچانک چار نقاب پوش افراد نے ہک فضل ہجرے کوں اغوا کرݨ وچ کامیاب تھی ڳئے۔ عینی شاہدین نے تصدیق کیتی ہے، مسواݨی تے قبور بھگلاݨی دے قبور۔ یار، میری برادری ٻیٹھی ہوسی نا۔ جیڑھے ونڄن شاید معصوم ہجرے کوں ٹیوشن بھی لا سڳدے ہن۔ چوٹی ترین دے سینئر لوسی کتے دے ذریعے انہاں دی تلاشی جاری کر ݙتی ڳئی ہے۔ موسم دا حال۔ محکمہ موسمیات دی پیش گوئی دے مطابق ہݨ ولا کݨکیں کپی تے نہ کتھیں کھڑے تھیوݨ دا امکان ہے، نہ زکوٰۃ چڑھݨ دا امکان ہے، بلکہ لڳڑی چھوہریں دی وجہ کولوں جھیڑے تھیوݨ تے دھکیجݨ دا امکان رہسی۔ سجھ اڄ اپݨے ٹائم دے مطابق شورے دے پادوں ابھرسی، ٹھیک اڄ اپݨے ٹائم دے مطابق چوٹی بالا دے پہاڑیں دے پچادھی پاسوں لہہ ویسی۔ اڄ دیاں خبراں توڑ کوں ٹپیاں، عبرتناک کوں اجازتاں ݙیسو، اللہ سوہݨا تہاݙے کولوں پچھسی۔